أنت حبيبي ونور العيون، حسين نور العيون، كل فديته ترى هل يرحموني، شاهد هل يرحموني. أنت حبيبي ونور العيون، حسين نور العيون، كل فديته ترى هل يرحموني، شاهد هل يرحموني. آه يا مولاي بأرض الطفوف، عزيز أرض الطفوف، أنت شهيد بحد السيوف، أخي حد السيوف. ضع ميثاق بكأس المنون، حسين كأس المنون. أنت حبيبي ونور العيون، حسين نور العيون، كل فديته ترى هل يرحموني، شاهد هل يرحموني. هذه الأعادي على حربك زادوا، أخي حربك زادوا، لم يسمعوا صوتك ذو من قد تمادوا، أخي ذو من تمادوا. هذه أعاديك بصوت يضربني، حسين يضربني. أنت حبيبي ونور العيون، حسين نور العيون، كل فديتك ترى هل يرحموني، شاهد هل يرحموني. أنت يا مولاي لصرفة الجهاد، شاهد سيف الجهاد، ضد الطواغيت وضد الفساد، شاهد ضد الفساد. صحت بصوت مزحزح الأعادي، شاهد صرح الأعادي. إن كان الدين لم يقم إلا بقتلي، شاهد خذ فؤادي. أنت حبيبي ونور العيون، حسين نور العيون، كل فديته ترى هل يرحموني، شاهد هل يرحموني. آه يا مولاي بأرض الطفوف، عزيز أرض الطفوف، أنت شهيد بحد السيوف، أخي حد السيوف. ضامي سقوك بكأس المنون، حسن كأس المنون. أنت حبيبي ونور العيون، حسين نور العيون، كل فديتك ترى هل يرحموني، شاهد هل يرحموني. هذه الأعادي على حربك زادوا، أخي حربك زادوا، لم يسمعوا صوتك ظلم قد نمادوا، أخي ظلم تمادوا. هذه أعاديك بصوت يضربني، حسين يضربني. أنت حبيبي ونور العيون، حسين نور العيون، كل فديتك ترى هل يرحموني، شاهد هل يرحموني. أنت يا مولاي لصرخة الجهاد، شاهد سيف الجهاد، ضد الطواغيت وضد الفساد، شاهد ضد الفساد. صحت بصوت مزحزح الأعادي، شاهد صرح الأعادي. إن كان الدين لم يقم إلا بقتلي، شاهد خذ فؤادي. أنت حبيبي ونور العيون، حسين نور العيون، فديتك ترى هل يرحموني، شاهد هل يرحموني. صلوات على محمد وآل محمد. حسين بن مارتر، حسين بن مارتر، I told the general, please don't take father. Whoever goes, they never return. My father then told me to him, I'm so dear. My father then told me to him, I'm so dear. The time has now come for us to part. Hussein, Hussein, ya Hussein, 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 ya Hussein, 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 ya Hussein. The earth trembles, the sky's blackened. Hussein has been martyred, Hussein has been martyred. After you were slain, they came into our tents. They slapped me on my face and snatched my earrings. Do they not know we are a Ahlul Bayt? Do they not?
Hussein, Hussein, Ya Hussein. Hussein, Hussein, Ya Hussein. Hussein, Hussein, Ya Hussein. The earth's trembling, the sky's blinking. Hussein has been martyred, Hussein has been martyred. Sakina cannot sleep, her father has been slain. Oh, father, where are you? I want to lay my head upon your chest. I want to lay my head upon your chest. When will I see you? When will I see you? Hussein, Hussein, Ya Hussein. Hussein, Hussein, Ya Hussein. Hussein, when I fell down from the camel's back, Zainab cried out, no one took heed. But then, father, your head fell off, holy spear. But then, father, your head fell off, holy spear. When will I see you? When will I see you? Hussein, Hussein, Ya Hussein. Hussein, Hussein, Ya Hussein. Hussein, Hussein, Ya Hussein. Hussein, Hussein, Ya Hussein. The earth trembled, the sky's blackened. Hussein has been martyred, Hussein has been martyred. The city of Sham came out to see who are these prisoners paraded through town. Can it really be the family of Rasul? Can it really be the family of Rasul? Without any veils, the daughters of Hussein. Hussein, Hussein, Ya Hussein. Hussein, Hussein, Ya Hussein. Hussein, Hussein, Ya Hussein. Hussein, Hussein, Ya Hussein. My brother Ali Asghar, he died without a drop. Now how can I drink? Who seems thirsty? I want to leave this evil dungeon of Yazid. I want to leave this evil dungeon of Yazid. When will I see you? When will I see you? Hussein, Hussein, Ya Hussein. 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 The earth trembled, the sky blackened. Hussein has been martyred, Hussein has been martyred. O men of Yazid, please take away this tray. I am not hungry, I want my father. On the tray there lay my father's head. On the tray there lay my father's head. I want to be with you, the time has now come. Hussein, Hussein, Ya Hussein. Hussein, Hussein, Ya Hussein. Hussein, Hussein, Ya Hussein. Hussein, Hussein, Ya Hussein. The earth trembled, the sky's blackened. Hussein has been martyred. Hussein has been martyred. On Hussein, on Ali ibn al-Hussein, on أولاد الحسين, وعلى أصحاب الحسين, وعلى أبو فضل عباس, وعلى الحراء الزينب عليهم السلام. تمشي إليك توصلا خطواتي, وأعدها إذ أنها حسناتي. وودت لو أن طريقا لكربلاء, من مولدي سير حين مماتي. لأنادي في يوم الحساب تفاخرا, أفنيت في حب الحسين حياتي. اللهم صل على محمد وآل محمد. اللهم قل لوليك حجة ابن الحسن صلواتك عليه وعلى وليا حافظا.
وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك الطهورة وتمتعه فيها طويلا برحمتك يا أرحم الراحمين. السلام عليك يا أبا عبد الله، السلام عليك يا ابن رسول الله، السلام عليك يا ابن أمير المؤمنين وابن سيد الوصيين. السلام الآية المباركة لشفاء المرضى وقضاء الحوائج. أما يجيب المضطر إذا دعا ويكشف السوء، عشرين يا الله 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 يا الله. اللهم بحق فاطمة وأبيها وبعلها وبنيها والسر المستودع في، يا الله شافي مرضانا، ادفع السوء والبلاء عنا، ثبتنا على ولاية أمير المؤمنين ولا تزغ قلوبنا بعد إذ هديتنا. اللهم بحق محمد وأنت المحمود، وبحق علي وأنت الأعلام، وبحق فاطمة وأنت فاطر السماوات والأرض، وبحق الحسن وأنت المحسن، وبحق الحسين والتسعة المعصومين من ذرية الحسين. يا الله شافي مرضانا، اقضي حوائجنا. اللهم عجل وليك الفرج يا الله، ورحم الله من قرأ المباركة الفاتحة تسبق الصلاة على محمدٍ.